بلوچی مئے وتی شادیں زبانیں، بلوچی چہ پت و ماتا نشانیں، بلوچی ہر بلوچ ءِ ننگ و نامیں، بلوچی اصل فرہنگ و دوامیں۔ سلام عرض کناں شمئے خدمتا، امید کناں ہر کجا ہستے مارا چہ میار جل ءَ گندگے، دراہ و ڈڈ و سلامت باتے۔ مرچی 2 مارچیں، روچ جہانی فرہنگ بلوچیں، بلوچانی دود و ربیدگے روچیں۔ چہ شما لوٹاں کہ گوں ما ہور و ہمراہ بہ بیتاں، گوں مردماں گپ و ہبر کنیں، چاریں کہ بلوچ دود و ربیدگے روچ باریگا چہ گپ و ترانے آیاں ہستیں۔ دود و ربیدگ ءِ روچ ءَ کل بلوچاں تبریک گوشاں۔ دروت و درابات گوشاں، مرچی بلوچانی دود و ربیدگ ءِ روچیں و یک دستونکے پہ راج ءَ ندریں۔ دستونک چو اے وڑا ایں کہ مہرانی ماہکان ءَ شپ ءِ شار دزتہ۔ مہرانی ماہکان ءَ شپ ءِ شار دزتہ، استالاں آزمان ءِ گلیں یار دزتہ۔ اپتار مرتگنت کہ روبا اراں وراں۔ اپتار مرتگنت کہ روبا اراں وراں، شیر ءِ مروچاں تولگ ءَ بستار دزتہ۔ اے باز وشیں روچے۔ اے روچ بلوچی زبان ءِ گپ جنوکاں چہ گلزمین ایران ءَ، چہ دنیا ءِ ہر کنڈ و دمگ و ملکے زندگی کناں، آن مراد بات۔ و ہمی بارہ سید گوشتہ کہ کورش و یا کہ ایرانی کلچر بارہ، بہرحال شعر تلمیح تاریخی گوشی کہ ہچ باج نبا چہ منا گپتار سکندر، من کورشاں گالانی نیاں پرشتگیں داریوش۔ او تہنا فرہنگ یک رکن زبانے۔ مئی پچ و پوشاک، مئی میار جلی، مئی نند و پادا، مئی دود و ربیدگ، مئی سہت و زیور، اے بازینی اصلا حساب چہ باز اندراں۔ ایشاں مئی فرہنگ بہریاں۔ و ما، مئی سر پہ ٹہل برزیں کہ ما بلوچیں، اے ملک نشتگیں، اے ملک اصلی ترین، بیدار ترین باشندہ ما ایں گوں ایدگہ ایرانیاں۔ من ضرورت ایں کہ یہ روچا پہ سجہیں ایران مردمان و خاصتاً بلوچستان تبریک و مرادبات بگوشوں و صرفاً اشی نہ کہ یکیں روچ بنام فرہنگ بلوچ، بنام دود و ربیدگ بلوچ نامگذاری بوتہ، ما فقط ہمیں یکیں روچا توجہ بکنیں۔ بلکہ باید در تمام طول سال باید ما وتی دود ءَ، وتی ربیدگ ءَ، وتی فرہنگ ءَ، وتی کار و کرداراں پہکاں پہ بلوچ نام ءَ بزانوں۔ بہرحال، ہر راجے، ہر قومے، ہر جغرافیائے توکا نندیت انت، آیا یکے سرزمین انت، یکے آئی تاریخ انت۔ اے ہما دوئیں بنیاداں کہ مردم فرہنگ ءَ یا دود ربیدگ و رسم راہ ءَ جوڑ کننت انت۔ پرچی کہ ہر انسانے بہرحال مئے گورا اے ستک یقین ہست انت کہ سرزمین مات ءِ حساب انت۔ جی ہاں۔ وہدے کہ ما گوشیں سرزمین، ما گوشیں کہ ماتیں سرزمین، ماتیں سرزمین ایش انت کہ آ ترا پیداک کنت انت، آ ترا رودینی مزن کنت انت۔ و اے خاطرا مات مقدسیں چیزے و ہمے خاطرا ہم یکے سرزمین مقدسیں چیزے، دومی تاریخ انت۔ تاریخ ءِ مستریں شری یا مزنی اہمیت ایشی توکا انت کہ آ ترا چہ یک دور دراجیں سپریا کارت مرچی رسینیت انت۔ اے سپر ءِ توکا تئی ذہن، تئی باور، تئی صدق، تئی اسطورہ درست جوڑ بنت انت۔ بلے واجہ منتواراں چہ شما رو مارا بگوشتن کہ مئے نوکیں نسل پہ دود و ربیدگ واسطہ چے بکنت؟ شمئے سوگہ و سفارش پہ نوکیں نسل چی؟ بچار، تاریخ ءِ زانگ و پجارگ ءَ یا دود و رسمانی زانگ ءَ دو چیز ہستیں۔ یک ایش انت کہ وہد ءِ ہمراہی، دومی ایش انت کہ نوکیں نسل چہ وتی پشتا چنچو گچین کت کنت، چنچو شوہاز درگیت کت کنت۔ فرہنگ یک چیزے کہ زندگینی، آ وہد ءِ ہمراہ انت۔ بیت کت کنت آ رسمے کہ 200 سالا مئے گورا انچیں اہمیں رسم بیتگ انت کہ کسا آہانی بارا گپ جت کت نہ کتہ، بیت کنت کہ مرچی ہمراہی داری مہ بیت انت۔ مئے تہا طبقات بیتگ انت، مئے تہا مختلفیں نسل بیتگ انت۔ نوں مرچیگیں دور آ دور نہ انت۔ ادان انت کہ مرچیگیں نسل توکا باید انت دو کار بکنت انت۔ یکے ایشی کہ چہ وتی گوستگیں فرہنگی رسم و دودانی میراث کہ ہستیں، ہما چیزانا در بگیجیتیں کہ مرچیگیں ضرورت، مرچیگیں گرزانا وشیں جوابے دات کت بکنت انت۔ دومی ایشیں کہ فرہنگ مستریں مانا یا دود ربیدگ ءِ مستریں مانا اش انت کہ تو گوں دگراں چینچو ہمساہگی، رواداری، نند و نیاد کت کنے۔ ادان انت کہ ما مرچیگیں دنیا انچیں یے کہ سرزمینانی حد پروشتگ انت، حتی ہما ملکانی کہ ملک انت، سیمسرش ہست انت، بلے روابط مردمانی یک دگرا گوں نند و نیاد، ہورتوری ہمچکاں کہ دراہیں چیز جہانی بوتگ انت۔ من نوں انچو بباں کہ منا جہان قبول کت بکنت و من جہانا قبول کت بکناں۔ و مستریں اشیں کہ من جہانا اے چیزا پیش داراں کہ اے جغرافیائے، اے فرہنگ، اے تاریخ کجام آ ہستی ہستیں کہ مرچیگی انسانیت دردا وارت انت، آئی ءَ ما مرچی باید پیش بداراں۔ اے مئے مستریں بود و کمال انت کہ اگاں ما گوں دنیا ءَ یک رسم و دود و ربیدگی شریں رواداری کت بکنیں، آ وھدیگیں کہ ما وتی ازم ءَ، وتی ہنر ءَ، وتی ہستی ءَ آہانا پیش داشت کت کنیں و آ چہ مئے اے ہستی ءَ بہرہ مند باں و ہمے پیما آدگہ راجانی ہم پذیرائی مئے گورا بیت کت کنت انت۔ بلے واجہ، منتواراں چہ شمارا، واجہ کریم باشندہ ءَ چہ وا منتواراں چہ شمارا کہ گوں ما ہور ہمراہ بیتگے، شمارا پہ اللہ ءَ سپاراں۔ پدا گوشاں شمئے بلوچ ءِ دود و ربیدگ ءِ روچ پہ مراد باتیں۔ اللہ ءِ میار باہوٹ اتاں۔